تربت ءِ دمگ تنزگ ءِ شنزوک بازار ءَ آپ انگت ءَ اوشتاتگ۔ ہور ءَ پد کیچ کور ءِ آپ بازار ءَ اتکگ۔ تنزگ ءُ ایدگہ دمگاں مہلوک ءِ گس انگت ءَ آپ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ حفاظتی بند ءِ ناسرجم بوگ ءِ سبب ءَ مئے لوگ آپ ءَ گپتگ انت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ءِ دمگ پٹان ءِ کور ءُ شنزوک ءَ کیچ کور ءِ آپ اتکگ، 200 ءَ چہ گیش لوگ اثرمند بوتگاں۔ دمگ ءِ مہلوک ءَ لوٹ کت۔ مئے اے ملک انت ءُ جاگہ مئے، اے مئے معاشی ذریعہ اور مئے سجہیں جو ہستیں، مئے ہمے ملکانی گوما دار ءُ مدار ہمے پلان ہستاں۔ ما اشانا کشت ءُ کشاری کنان ءُ اشانی سرا محنت کنان، اشان سیلاب کیت ءُ آپ کیت ءُ زوریت ءُ رو۔ ءُ سرکار اشانی توکا ہچ توجہ اور ہچ آہانی توکا ہچ نہ داں مارا۔ روزگار صرف چی؟ صبح سرا رواں بیلچہ جناں ریک لینا، شپا ہمے 1000، 500، 200، 300 کلدار کار وتی چکاں دپا بنداں۔ اے کجا زمین زوراں؟ سرکار ءِ گوما مطالبہ اشیں، سرکار ای منی بازار ءِ مردمانا جاگہ بداں۔ ما بزگیں، اگاں اے آپ مرچی شپ ءِ 12 بجا بیاتکیں، گڑا اے مئے لاش شما میران ڈیم ءَ بدیستیناں۔ شپ ءِ 12 بجا، شپ ءِ 1 بجا، شپ ءِ 10 بجا بیاتکیناں، چے کہ 10 بجا گونڈے چکو واب باں۔ اے اگاں آپ اے شپ ءِ دوران ءَ بیاتکیں، گڑا تو بزانت مئے سجے دا ہر چیز مئے آبادی ہستی، سداں، 200، 500، ہزاراں، مئے لاش تو میرانی ڈیم یا کہ ناصر آباد یا کہ گوگدان ءِ کور ءَ در کتیں۔ دمگ ءِ مردماں گوشت، ما گریب ءُ نیزگاریں مردمیں، سرکار مارا محفوظی جاگہ یا زمین الاٹ بکنت بدنت، تاکہ ما آسودگی زندے بگوازینیں۔ سک انچو بے وارتیں، نہ واب وپسگا نہ نپاد بیتا، نہ مارا بستر بیتا، نہ کمبل۔ ما سک پریشان بیتگیں، مئے چوک نہ واب کپتگا، گریوگ زاری بیتا۔ ما سرکار جاگہ بدنتیں۔ ما وزیر اعلیٰ جام کمال ءَ گوشیں مارا جاگہ بدنتیں۔ ما چی گوشت، پاری ما ہستے یک چنا گو، سمٹ باریا ما گو مارا جاگہ بدے، مارا نداتی۔ پدا ہستے شی مئے سندوک توکا، پدا تو ہستے شی کورا ہاپا، ما ہستے شی شگالیاں، ما چون بکناں مارا؟ مارا مستریں مردم مئے ہستیں گپے بزوری تم چین بکن۔ نوں گپ نی ہستے کاہاں مشی و جمع سر ہم پدا ہستیں کوان گوشو شگالی بباں۔ یہ حال مئے، مارا جاگہ مارا کین کہ نوں مارا داں۔ او۔ نوں ما وتی بونڈا پیجاں وپساں ما زاناں کہ مارا لارا رشی داں۔ کیچ کور ءِ اثرمندیں مردماں گوشت، 2007 ءِ ہارا پد ہم سرکار ءُ سیاسی جاگیراں ہچ نہ کتگ۔ نوکیں سرکار عملی کار بکنت ءُ پیش بداریت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز۔ نوکتریں حال احوالانی واسطہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیجا ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینلا ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی واسطہ بجنیت گھنٹی ءِ بٹنا۔